السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے، میں ہاں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سارے نال پہلے ساڈے چینل نو کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکون دے بٹن نو کر دیو پریس، تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو ایک آسٹریلین فریزن گاں لے کے آئے۔ ماشاء اللہ گاں دا سوا کنے ہے آپاں مالک کولوں پوچھا گے، سوئی کنے دنوں دی ہے اے وی آپاں مالک کولوں پوچھا گے، تے قیمت کنی ہے یہ بھی مالک کو پوچھا کہ کیمرہ مین سر پہلے نمبر سے دکھاؤ گاں۔ دوستو اے والی آسٹریلین فریزن گاں ہیں، اے چھوٹیاں چھوٹیاں دو تھنیاں، لیکن مالک دے کہنے نا جی دودھ نہیں آتا۔ بڑی خوبصورت ڈبے رنگ چ گاں ہیں دوستو، اے نکیا نکیا دو تھنیاں نے، لیکن انہیں جی دودھ نہیں آتا۔ کیمرہ مین سر اگوں بھی ذرا دکھاؤ دوستو، دیکھ لو کالا تھن لگیا ہے، مٹھ پار کا تھن لگیا ہے گاں، تو بڑی خوبصورت گاں ہے۔ اے وجود دیکھ لو گاں کا، سونے وجود چ گاں، باقی ڈیٹیل آپ ان کی مالک لا کے۔ اے مگر بچہ ہے کہ بچی ہے؟ اے والا بچہ ہے مگر، تو کنے دنوں کی سوئی ہے مالک کو پوچھنا، صبح سوئی ہے۔ اے دوستو اے والی گاں صبح سوئی ہے، ماشاء اللہ دیکھ لو سروں کو نہیں ہے، ڈبے رنگ چ کالے ڈبے رنگ چ، تو بڑی خوبصورت۔ ادھر بھی دکھاؤ گاں، اے دوستو دیکھ لو ماشاء اللہ سونا چڈا گاں تھلے، صبح سوئی ہے مالک کا کہنا ہے، تو صبح بولا انہیں کنا دتا ہے آپ مالک کو پوچھا گے، باقی ڈیٹیل ان کی ساری مالک لا کے۔ تو اے اگو پچھو تسلی نال کیمرہ مین سر گاں کی رنگت دکھاؤ، اے کالے ڈبے دوستو رنگ چ ماسلا سونا چڈا ہے، صبح سوئی آ دیکھ لو نا، ہل تک سوج بھی گاں نے نہیں لائی، اے دیکھ لو نا سوج، ہل تک اے گاں دے تھلے سوج پل پئی ہوئی ہے، پل ہی سوج کہنے اس طرح پل کہ، اے دیکھ لو پل ہے۔ ایک کیمرہ مین سر ذرا پورا وجود دکھاؤ ہاں گاں کا، سید بھائی انہوں ماڑا کوئی ٹورو نا، گیڑا کڑا کے لیاؤ نا گاں، پڑھ کے گیڑا کڑا کے لیا، پورا وجود گاں کا دیکھ لیے اسی، بس ٹھیک ہے۔ اہیں گیڑا کڑاؤ گیڑا کڑاؤ گیڑا کڑاؤ گیڑا کڑاؤ، تسلی نال پیر پورا چیک کر لیے، بعض اوقات ہوں نا پیروں چ کوئی مسئلہ مسئلہ ہوں تو اس ویسے ٹور ٹور لے جائے، ٹھیک ہو گیا جی۔ اے والا بچہ ہے نا، اے صبح سوئی دوستو، اے والا میرے کالے ڈبے رنگ چ بچہ ہے۔ تو ہوں ویر جی تھی اگے آ جائے تو سامنے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ بھائی جان کی نام ہے تا؟ محمد اکرم۔ محمد اکرم؟ محمد اکرم سر سانو تسی پہلے دسو بھی کیڑی تہاڈی ویڈ سوے کنے؟ دوجے نے جی۔ دوسرے سوے؟ دوسرے سوے پکا دوجے سوے؟ ہاں جی۔ تے پہلے سوے دودھ کنا دیندی جی؟ پہلے سوے 15-16 لیٹر دودھ آرام نال دیندی، بچن چھڈ کے۔ آسٹریلین فریزن ہے؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا، تو ہن تھلے صبح سوئی، صبح نے بولا کنا دتا؟ اے 5 کلو بولا صبح، بچے نوں رجا کے 5 کلو بولا دیتا۔ دوسری چوائی ہون کرنی؟ ہاں جی دوسری چوائی ہون، ٹھیک ہو گیا۔ دوسرا سوہ ہے؟ دوسرا سوہ ہے۔ تو ہن کنا کو اندازن کر جائے گی؟ 3-4 کلو ہن وی کڈ دے گی؟ نہیں نہیں، بھی مثلا ادھو تکے جا کے کنا کر جائے گی؟ ہن 20 کلو دی امید ہے، 20 کلو کرے گی، 22 کلو۔ اچھا، امید ہے گی انشاءاللہ۔ تے دی قیمت کتنی ہے؟ ایک قیمت پاویں 2.5 لاکھ منگی جی، 2,25,000 روپیہ لے لاں۔ 2,25,000؟ ہاں جی۔ کوئی پیار محبت؟ چلو کوئی ہن قسم تا نہیں پائی ہندی بھاجی سودے دے وچ۔ دوستو دوسرا سوہ دس رہے ہیں، پہلے سوہے دس رہے ہیں بھی 16 لیٹر دودھ دیندی رہی ہے والی آسٹریلین فریزن گاں، کالے ڈبے رنگ چ وجود بالکل ماشاء اللہ بڑا سونا وجود ہے، مگر انہیں بچہ بھی بڑا سونا دیتا ہے، تو صبح سوئیے تو انہیں 4-5 کلو بولا دیتا ہے، دوجی چوائی ہون کرنی ہے، 2,25,000 روپیہ اے آسٹریلین فریزن کی قیمت کر رہے ہیں دوسرا سوہ۔ اگرچہ اے والی گاں کسی میرے دوست بھائی کو پسند آ جاتی ہے تو ساڈے نال ضرور رابطہ کرے، ساڈا رابطہ نمبر ہے 0304-9613-234، ساڈا رابطہ نمبر ہے۔ تو مزید ساری اگلی ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نو کرو سبسکرائب، تے ملنے ہاں اگلی ویڈیو چ، اللہ حافظ۔